سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر سبحان السلام عليكم ورحمة الله وبركاته چلے ہیں ناری کسی پل کوئی دل کی دوا تو بتائے چلے ہیں ناری کسی پل صلی اللہ علیہ وسلم اب نہ گھبراؤ اے آسیو تم سامنے دیکھو آقا ہمارے اب نہ گھبراؤ اے آسیو تم سامنے دیکھو آقا ہمارے اب نہ گھبراؤ
سر پہ تاج شفاعت لگائے، بخشوا میں چلے آ رہے سر پہ تاج شفاعت لگائے، اور پتھروں کی ہے بارش نبی پر، اور نبی ماشاء اللہ، جزاکم اللہ تعالی حسن.